محمد الشيتي وريه ولا لا استكور عيد مبارك وعيد العافية نمعوك سلام يا مركو أدياد بان ولا لك هاك قاضي الشيتة صح إن بل ما قاعد حلقة يا باب ضد بدن إني سويديان إن معنيسة إن ما قاعد سوى نانيس إن حاجة فاميلي كا وزي أوجي على رينج ريد تمرق ما كا ما قاعد نانستي اللي كان يعني كبد عيار كرا ما عيارتو كانها ما قاعد الشيتة سيدي بيقول راعي ساسان ما قاعد سوى بحيم إن عواد وقول لك هاجة ساحر تنم عيد مركو هري وحن آذي أبو سلام يا أمد إسلام كا gara han inta afka Soomaaliya ku hadasho aan lahayd ciid mubaarak ciid sanadkaas sanadkiisa Ilaahay inuu gaarsiiyo barbashiyo barwaaqo sidoo kale waxaan fursad aan uga faa'iideysanayaa oo salaamaya dhammaan waalidinteeda meel kasta oo ay joogaan gaar ahaan hooyada Kaltuun Cabdi Axmed waan aad u jeclahay ayaan halkan ka salaamayaa Ilaahay ciid mubaarak hooyo sidoo kale dhammaan shaqaalahan TV ga qaranka jamhuuriyadda Soomaaliland eka holgeliyana iyagana aad iyo aad baan u salaamayaa halkan waxaan mar labaad ka salaamayaa maamada kooxda ubax daayir ibraahin iyo abaha kooxda yuusuf sheekh muumin musiishankeega cabdiraxiin axmed carab iyo dhammaan kooxdeeda nistaar aad baan wada salaamayaa adigaaga nimcaana waan ku salaamayaa aad baan kaaga qaalay walaal heesta waa faysa markaa gabadh lamaan ayay ku kooban tahay heesto صح مسوى لا انا انا يا مسوى ليري هيست وا هيست جايلا ان وحنا لو دي مركا مغا فيسا هيست مركا يا لو بخيي سال درتيد وا هيست قف ترين كيسا لو شيغيو يعني قيمها جايل كلي هذا هو جايل لو قبو ويسك غاري دونتاي انا دي كلا بوخو عودكا محمد Thank you.
ogtahay lurkiisiyo taalo ilarkiisu bagidi maalin iyo layl rubigayga kama boxo casha kama ladnaado ogtahay lurkiisiyo taalo ilarkiisu bagidi maalin iyo layl rubigayga kama boxo casha kama ladnaado حياد حكمة وأيضا نقول لغة دونتا إن هست دالو ولا لا سكورهم خير ويه عيد مبارك عيد وناس ولا وفي عن تهاي أدبن وناس أذكو إن مقولة إن هرجيسة إن مرودي شيح مسوي حدا يرد دونتا أنا قبل بان كسو إن تراجي ها قبل بان كسو تراجي أفضل وحن إيو إمدي فنكا دردرك تا يو قروح دا يو kooxdan nice star markaan ka arkay shaashadaha ayaan aniguna leey xajin weeybo in baawr kan isku soo dhaxtoora Allah yidhe in aad u intaad gelin haystayas jacshay inaad kan ka salaamtid halkan waxaan ka salaamayaa horta dad badan baan ka salaamayaa ay ugu horeeyso maamaday ubax daahir ubax fahmo oo aad igu qaliya iyo macallinkayga macallin Yusuf Sheikh Muumin Subhaanyo oo safarnayga maqnaa idan ugu leeyidayo ma sha Allah on gidigeegu aad u faraxsanahay iyo waxaan salaamayaa labadeeda hablood muhayyo muhiim iyo abood Mustafa Idris iyo waxaan salaamayaa inaabtiday Yasmin iyo ededey Safiya Maydane iyo dhamaan intii maqalkayga muqalkayga baa aad baad u mahadsan tahay anaguna waan ku salaamanaa heestu waa daalo alleele waxaanu leenahay buura barwaaqa oo dhula heestu waa daalo erayadeeda waxa sameeyay abwaan igu qaliya maxamed shafeec laxanka waxa ku laray faisal colaad xiirane miisigana macallinkayga weyn ee waxaan ku niyada noo dhisay yusuf sheekh muumin subxaya aad ugu faraxsanahay
شقن الدقي والدارين طب اهو دو الندى دو الندى علمي دا طب وطبعين عشقن الدقي والدارين طب اهو دو الندى دو الندى علمي دا طب وطبعين قلبي تراني نفط دورتك ودد اللسا توددت تهاي تلقى دوغلي تالا هي شيخ توقي عدا إن دولة عيد مبارك. عيد مع عيدين ولا لا؟ إيه ورا ولا لا ما في عن تهاي. ولا لا في عن هاي. إن وحين كوك جد كنا برامج كأن عيدا جدهانو مضى مسلمين تمر لبعض يمر صدحات وحن لنا هاي عيد مبارك كنا قطع وان سان وتلفيش كقرن كتشمريد الصومال لأن حرونتي سعاسي مظهر جيسا. هه. عوضنا. إن بلدنا عيب بدنا وانقلب بدنا بيد كه اللي كوحدي إننا دولة دولة سان هبين كان عوا. إن هذا قونا. سيدي لغوها يا عوض يقولنا ميكروفونك يعني أنا كل يدين عشايلكم بلاها يا خورتا انتان نقود قلين وحنا لنك السلام يا ان أبا يهو يدي فامل كي قدمان تود والله وحنا السلام يا ان وحنا السلام يا معلم يوسف الشيخ مومين هورتا يتاقن معلم كيق اللباد عبد الرحيم نحن العرب وموسيشن كوح ذا اللباد صغونا ما موضح فهمو ان كوح ذا نايستاريس نمان تاقريشن نايستاريس ان فرسمي يقانين تا يهو القلب تيفيق قرنك السوماليلان أديق وانك السلام يا أنت مقعدي مقعد كرنا أصحابتي ده دم تضيق أنا والسلام يا أخن كله كدر يا والسلام يا عبد الناصر معلن عديد أن وهاستا أنقاد دون اللحن كذي سميه والأديات اللحن كي سوتش عليه حقيقة وأخن كله والسلام يا شام عبونج ونك إرجع السميه هاستا يسقونه أن أنقاد يو
موسيقانا مع اليوسف الشيخ مومن بايتومي ونصيبه يا شيخ يتومي ادي ادنا انا شعري هذه الشراله انا نصيبه هلبل قعنتيسه انه يتومي موسيقى ان داوضياشا اي هستا وان نوك لبيحي دونا ان هيا Thank you.
شدل وعشادي شحورير كقادي شدل وعشادي شحورير كقادي شحورير كقادي نمعي ويكن الله إله سودوات آدياد بانودو هاي نمعي هورتا برنامج آد وقرح بضان بحالكن كدعاين ما شاء الله هورتا متويتكو هاي اللاو وحن اللاوي قبل آدي آدي نوغو قاليا او نمعو نمع الله يراهدو نمعو وقبل دا هول كان مسؤولك كا أدي نوقق رحصي أد أركي سب لعدة أي صدوين توان أكسن أي نوقبتي أدي أد بارو السلام يا نمع وح كلها هاي هرانس سعه النجد دالي صدوين توان أكسن النص ما يصير أدي ماما أبح فهمه أدي لحش على وح يسعد طبعا كسو جب جبود وح كسو جب جبود لحش على أرت مركي دوي تلام السلام لا بد عرورة يصير جيجا يوم هاي هاي توين ده ولا على هاي يرمان ما سلامين لكن يوم كان دوني السلام الله لا يكره الله هذا توقت يقول ده رغدا وحنا دي هذا السلام يا دمان وما ده إسلام كامل كستي شوكته وما ده سومالي هذا تاب سومالي كوه هذا شو دم السلام يا وحنا قارهانو السلام يا كوه هذا ناس ستاريس عرور تيدا أميرة أركسن ياسين أمير سلطان سهر قروح فلسن هذا يكيرن ييدو هاي ام هاي هاي توين سديسي وحن ادي هذا السلام يا عروتان ادو هاي محمد امين عبد الرحمن داهر حبيبة يهو يدود حليمة ولا الكابشر داهر ادي هذا السلام يا ولا شكوسر داهر ولا شمرين داهر دما وان سلام يا وحن ادي هذا السلام يا هيكل وبس وقال سادي يا بنو السلام يا أول كقال قال إله نودة يا ما شاء الله سجى حاسكي سعرورتي ساد بنو السلام يا راض قروح يا عرورتي ذبا ما شاء الله الله إله كحذنا هذا الشيء قروح ذبا ذن يا بربار سي إن الله إله إن وكح لورن كرا إن تعب إيو هذين قط قروح دي رجالين إن وقرا لجوجو أماني كرا تاريخنا هذي أتكه الرئيسو إن كاجت أتكي تيجي دانتو إن لكن دوينا هما يروح حسوسين كرنا إن حليقي عاد أساس تيجي سيدك فوقو إن أي وقت فوقو سامحي هرت وحنا أساس نكحدن إن هرت ما قعد نايس ستارس أد بوي حتى كأجش كير نايس ستارس وحويان فنانين بدن بقصوا في الحي فنانين تسمات وفنانين عانا أو أتقرنيس نايس ستارس وحنا هانتري فنانة دلالة سهريليس فيصل تشي وبدنا عبد الفنح ما توا فنانين واوين قط قده هيجا دان قاركود جبوا واوينين مركب خل بتشيل بتشيل بو بدليا شو البتشيل بو بدليا
جيل كم بدلا يواكو جيل كير ير باجرا او يغنا ده توبر كو جرا اون ولي مسرح لكينين او يغودا دو بدلي دونا هتو الله يرا مركانا ستار سرت عاد بو انت لما سو كوب كر وقت غي دالت وقت فوق با دالت لكن كوخدان نايس ستار سي مانتا سو دوبل هورتينا جوقتا وحنا اساسناي ان وحلا اساسي كون سغال بقول لبا كون يلبي طبنكي ايلا اساسي كوحدا مركا وكلواويين مركا ما شاء الله دوا كوحدا اسودا اي ما انت هديان سفر كاده اي هديان ملك استكتغو اي هدانا صور راعين با مصر حشد سوى مدر هالي قلينيس ما شاء الله الله إليه دب جعيل باي قلين لما نايس كودا عادا ايانا نقونا كودا رسال لها ادباد ما سنت حبيبتي هدان كاغسو محاية تين كوشي اغي هستان عن قاضي يعاوين كوشي اغنانا ديو مصرحان لحي تشعلو وحي السمايي أبوان داير أبوان كي قرتي دوير هالك النوغو قسليني خد الرامبو لحن كانو حساري عبدي هالو مقدشو كسوغان موسيقان وحطو ما يوسف شاقمو مسوحاين الله إله وحن آدي يادو قوم هاد نقيا إلهي رالله كهادو إنا كيق عبد الرحيم وضاقي وحباري وإنتا صدن كوحدة قعنت كسو هايي وإنتا صدن حتو ميو حدو بيي الله إله وحن سي جي تي كوحدة آدن لليار تمر كان مشرح ويري أمان تأي غير ذي يكل قعال إن داوشوان أكسان هاشد الله حتي علي وبحفه معود كيدا قلبي دم سيلا عيا
دونيا إن هالكن وجا ما هاد نقو حلكا كبدا أكتا أبو هادلة أن أدي أدولا كسر دوادا دلكن هو يومي إن أي إن حي توي سرير كي يو حتى يو كان أو تبغى تنا إلى عياران قبل هذا كله أو عاو هرت هذا نقدر نداوان هي أدي أدولا كسر دوينا دلكو ده هو يو أدبان السلام يا عيارتو يدا أن بوها الله وحن لينا يسودا وادا عيارة في عان إن شاء الله عياري قبل هذا يا دوان فوضو إنه قصو هيا قولة بدن بنرو تشيني يا سومالي لان أوردن أوبح سومالي لان أوردن ما شاء الله ما شاء الله أن أوبح هي هي نمعو وحان إميكم مقلي حلوف مدن هيا هرتا وحن موضوع دل يردون اللوف مدن كحان أغضو شووي تشعلي نقاربات تشعل وأنا أسرع لوف مرن كبد لوح كلا سيادة تانا اللي يرد واحد تري لوف مرن أضنو جو حديد برنامج كان مو يعني مدريرينه مركا واحد دون يعين لوف مرن أنا جو حدا برنامج كان لباتشير كان تشن لباتشير كوالا مين أرتي لوف تلك عي لا هشدي كوايا يو عندو في دبان to the core.